داو خاغلے اسپندیار ولی خان سے زو دا پاکستان اسوسیشن شارجے دا گران صدر چودری زفر اقبال سے او دا غد مرگروم شکریہ دا کوم زمان ایرشیو دا سعودی عرب دا وامی نیشنل پارٹی زمان بیر پوگا و گران مرگر منتازم دی پروگرام دا خصوص پوگا بانی دا سعودی عرب نراغلے لے اغتو پخیر آلی و دا مرگروم شکریہ دا کوم مرگرو اس پزمن دا مرگری دا پختونخوا ترانہ لے کئی منگا و تاسو کول پر آگی پہ احترام کی ادری گو چدا ترانہ واورو اسے تاسو کول مرگرو تخواست کن چے کلا آگا ترانہ شروع شی منگا تاسو کول لاغی پہ احترام کی ادری گو دی مرگرو تخواست کن چا ترانہ پلے